बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ते दर्स के मुगा एफ एल्स एफ दा मिसाल न वकल सही कंपैरिजन ऑपरेटर्स हम वेले नन मख की जो ते दर्स के मुगा यो बल प्रोग्राम हम जोड़ कर च मुखबल प्रोग्राम कंट्रोल का कचे द फीसदी द सिफर न लांद शो है द सल न मबांद शो ला अगे त यो पैगाम रहते च इनवैलिड परसेंटेज नंदा फीसदी सही न हम दसियो او का आवया गया न बजियात तो सलो पोरे ए ग्रेड شپېته اویا پورې بی ګریډ 50 شپېته پورې سی ګریډ سلوخ نه 50 پورې डी ګریډ او همداسې فیل سلوخ نه بچلاندې ول هغه ناکام کو چې صفر نه بلاندې شو هغه انوالید پرسنټیج ځکه صفر نه لاندې څو فیصدي نشي وړلای غلط دی لیکلی دی صحیح ده او کله سلو نه هم جګه شوله نو سلو نه جګه فیصدي موږ نه لرو که هغه هم څنګه شوه بیا به غلطه نیوله چې دا فیصدي صحیح نه ده صحیح شوه او ناټ باندې کو یو ځل زلوب ته ورسېږم له خیره بیا به ناټ کې تاسو ښه مثالونه وګورئ صحیح شو انشاءالله ما تاسو یو ټاسک هم درکړی وطن کارخانگی داده بودم گریاتان باشنه چی بود در اونجا ما اینجا مثال میکنم پیش میرم درست یک بود string بود نه string program name سیس مساوی با یک نام نوشته میکنم بطور مثال جاوا صحیح است و در اینجا باز چی بود دبل فیز بود نه دبل فی خالی بود ما یک شرط میمانیم در اینجا ما برش میگم اگر پروگرام نیم دات ایکولز چی باشه جاوا باشه در بالام جاوا است در اینجا جاوا است درست اگر پروگرام نیم مساوی شد با جاوا درست است باز چه کو امی فی ویریبل بگیر که خالی است آله یعنی فی معلوم نیست بعد فی چی ذخیره کو یا 4000 یا 5000 ذخیره کو و اورا پرنٹ ہم کو برے ما system dot out dot print ln برے ما میگا کہ your fee is equal to concatenate and program name sorry fee نمی concatenate دستاسو کارخانگی و خب اگر ما براتون گفته بودم اگر C++ باشه باز 4000 فیز باید باشه درست شما چی میگن اینجا if اگر the program name اگر جاوا بود the فی چند ذخیره کو 5000 ذخیره کو برای ما print هم کو خب اگر دیگه شرط هم داریم else if بیشتر از یک شرط که داریم صحیح است باز ما چی میکنیم از else if کار میگیریم else if داخل از یک شرط میمانیم اگر پروگرام نیم دات امو فنکشن است نه دات ایکولز مساوی با چی بود سی پلس پلس بود باز چی کو باز دفعی چند ذخیره کو مساوی با 4000 و باز زورا پرنت هم میکنه برای تو system dot out dot print ln و داخل زو نشته میکنم که your fee is equal to concatenate and fee ببینید آیا سوال پیدا میشه فی خدا بالا خالی است نه هیچ قیمت نداره آیا 5000 میگیره یا 4000 میگیره آیا خود دوش ما گرفتیم لیکن در بالا در پروگرام نیم چی است خب در یا جاوا است یا سی پلس پلس است در بالا چی نشته شده جاوا کدام شد درست است اینمی درست است که دویمی اول درست است نه و اولم درست نیست چرا که به حرف بزرگ باید نشته باشه اول درست است یعنی شرط اول درست است با مو اساس دفعی چند ذخیره میشه 5000 ذخیره میشه و پس برتان 5000 پرینت هم میکنه ببینید در یک وقت یک شرط که درست شد پایین نمیره باز دیگه شرط چک نمیکنه نیاز به این است که پایین بره اگر در بالا جاوا نیست یعنی به این معنی که سی پلس پلس است آیا در پروگرام نیم جاوا است نخیر آیا در پروگرام نیم سی پلس پلس است بله این شرط درست است با مو اساس که اینمی شرط درست است 4000 ذخیره میشه در فی و فی برتان پرنت میکنه that's it در یک وقت یک شرط چک میشه کلش چک میشه هر شرطی که درست بود امور اکزیکیوت میکنه خلاص خب اگر ایتو بود نه سی پلس پلس بود نه جاوا بود پی اچ پی نوشته بود باز چه کنه نه ای اجرا میشه نه اینمی اجرا میشه باز در الز میاد در الز
در الز هر چیزی که گفتین امور براتان اجرا میکنه. اگر خواسته باشین د فی چی را ذخیره میکنین مساوی به 2000 را ذخیره کنین. system dot out dot print ln و اینجا چی نوشته میشه your fee is equal to plus fee. صحیح است. باز براتون میگم ما سه حالت داریم. اگر جاوا است در بالا در پروگرام نیم اینه میره ما کمی سپیس از رو ختم میکنم تا که واضح تر معلوم شود. صحیح. در بالا میریم به این شکل. در بالا در پروگرام نیم یک ویریبل است. در ما یک قیمت ذخیره کردیم به نام PHP. فی خالی است. شرط چک میکنه در پروگرام نیم آیا جاوا است؟ در بالا ببینید نیست. این 5000 ذخیره نمیشه، پرینت هم نمیشه، یعنی اینمی بادی اکزیکیوت نمیشه. باز پایین میاد این شرط میبینه آیا در پروگرام نیم C++ است؟ نه خیر نیست، پایین میاد. و چی مانا؟ که بدون از جاوا و C++ که بود باز دفعی چند ذخیره کو؟ 2000. بدون جاوا و C++ هر چیزی که بود در بالا باز چند چی اکزیکیوت میشه؟ else اکزیکیوت میشه. در بالا هر شرط که است اینمی شرط هم اشتباه شد، این شرط هم اشتباه است، به این معنا در else میره، در else 2000 ذخیره میکنه در فی و فی براتون پرینت میکنه. استاد در خوبم دیگه اشتباه است. کدام؟ ای آخریش. یعنی آخری هیچ شرط نداره. به این معنا ما برش میگم اگر در پروگرام نیم جاوا بود 5000 ذخیره کو، اگر در پروگرام نیم C++ بود 4000 ذخیره کو، اگر نه دیگه هر چیز که باشه در بالا PHP باشه، نمیفهم اکسل باشه، هر چیز که بوده میتونه سی باشه یا اسکریپت باشه وارزو 2000 ذخیره میکنه. این به این معنا ما ساده براتون میگم اگر در پروگرام نیم جاوا بود اینمی اکزیکیوت میشه، 5000 ذخیره میشه دفعی و پرینت هم میشه. اگر C++ بود 4000 ذخیره میشه دفعی. اگر نه با چی معنا؟ بدون جاوا و C++ هر پروگرامی که بود 2000 ذخیره میشه دفعی. برزو خودم شرط نیست. بدون از جاوا C++ 2000 ذخیره میشه دفعی. استاد دیگه درام رن که ورتور خوکی تا مشکل نیست. دیگه که فلسفه بود. خب در این تایم چی باشه؟ نام پروگرام یا فی؟ نام پروگرام. نام پروگرام بالکل. نشته نکنید نام پروگرام. بیان نمی را ختم میکنم. در این تایم برش میتونم برای رن تایم کدام کلاس استفاده میشه؟ اسکینر. اما اینپوت دیالوگ هم استفاده میشه به شکل گرافیکی. اسکینر برای زو یک چی میگیریم؟ آبجکت میگیریم. باز نیو اسکینر. این منی کیورد که است ای برای ساختن آبجکت کلاس اسکینر استفاده میشه. سمیکالن داخل از باز چی میگیرین؟ system.in. اینمی کلاس امپورت نشده در بالا، اما امپورت که نشته میشد نه منبع از معلوم نیست. در سنگ امپورت کوله شو دو طریقی، یا خپل ولی کپاس او یا alt enter. تا توی add import for java.util.scanner کلیک کنین بالا امپورت شد. ببینین اینمی چی شد؟ امپورت شد. خودتان میتونین import java.util.scanner نشته کنین. بارز پایین از پکیج در بالا از کلاس. خب حالا چی میگه؟ ایرور میگه پروگرام نیم ما نشناختم. چرا؟ میگه variable program name might not have been initialized. کدام قیمت نداره. قیمت همه سری که چی میته برش؟ رن تایم. بین اینجا برش میگم که پروگرام نیم مساوی شد بچی input dot next چی باید بگیریم؟ آفرین next line بگیریم. next چرا که string است next line هم بگیریم یا next بگیریم. خلاص. و فی را کجا قیمت میتیم؟ یس به شرط با اساس شرط داده میشه. اگر شرط درست است با همون شکل دفی خودش قیمت ذخیره میکنه. با این ما قیمت نمیتیم، خودش میگیره به شکل اتومات. درست؟ بین گنن کنیم چی میشه اول؟ از طریق کلاس اسکینر و آبجکت اسکینر ما اینپوت میتیم در پروگرام نیم، یک پروگرام رو نشته میکنیم. درست؟ پروگرام نیم که قیمت گرفت بارزو فی خالی است، در فی باز ذخیره میشه یک قیمت اگر این شرط درست بود. صحیح است؟ میبینه که شما در پروگرام نیم چی نشته کردین در این تایم. اگر جاوا است در جاوا ذخیره میشه، باز در فی 5000 ذخیره میشه. اگر پروگرام چی است؟ C++ است، در همین فی خالی است
दही 4000 ذخیره میشه. اگر نه بچه ما بدون جاوا سی پلاس پلاس هر چیز که رن تایم نوشته شده پروگرام نیم 2000 ذخیره میشه. اوس راځو دا برن کو ها رن فایل. اول سر کې ماته سوی پروگرام نیم ولیکه کوم پیغام نشته. پیغام لیکل شي ورته. ما نشته میکنم جاوا. چی جواب میاد شما؟ کوم شرط صحیح ده که جاوا ولیکم؟ استاد اولنی آفرین اولی این شرط درست است که پروگرام نیم چی نوشته شد؟ جاوا نوشته شد. انتر میکنم 5000 ذخیره میشه در فی و براتون نشان میده یور فی مساوی به 5000. یور فی is equal to 5000. در ان تایم ما جاوا دادیم به این معنی وقتی که در پروگرام نیم جاوا ذخیره شد شرط چک شد این شرط درست است. اگر ما سر بیم و پس نوشته کنم در اینجا سی پلس پلس حال جواب چی میاد؟ سی پلس پلس ما پروگرام نیم که ولیکه صحیح کوم شرط صحیح ده؟ آفرین سلور زره ځکه چې دویم شرط صحیح ده. ډېر اسانه ده ګورئ. انټر یور فی از ایکوال ټو 4000 ذخیره هم میشه د فی 4000 پرنت هم میکنه. وارث به وایي موږ ته اوس هم کوم مشکل نشته. ولې؟ اصل کې دا به لږ زوم شي که نه. خو بیا دغه مشکل ده که نه. یک آپشن داره در اینجا صحیح است. ای هر چیز بوده میتونه با جای اینپوت ای شد خلاص. بیاین ای را دیلیت کنیم. صحیح است. و دیگه حالا میریم پیش میریم درست است. شما لاجیکل آپریتر ها را میفهمین. حالا میریم طرف سویچ. next control statement switch و if else if یک نوع کار میکنن. خواه طریقه همون شیوه هر دو که کار میکنن انجام میتن یک کار انجام میتن صحیح است. پروسس انجام میتن یک نوع هستن. switch و if else خب یک کمی خاصیات از او فرق میکنه و از این فرق میکنه. اگر نه هدفش یک است. ببین ما در اینجا میم یک ویریبل میگیرم int نمبر درست است. نمبر قیمت هم میتونم یک یا برش میگم 10 صحیح است. 10 آلی میم چی میکنم ما یک پروگرام رو میسازیم. ما برش میگم اگر 10 بود ده نمبر برای ما میگه که this is 10. اگر 20 بود برای ما میگه this is 20. اگر 30 بود برای ما میگه که this is 30. صحیح است. اینمو تو برای ما میگه. بین سویچ استفاده میکنم. سویچ خود استراکچر سویچی است. خود سویچ نوشته میکنین. اینمی هدر سویچ است. بارزو بادی سویچ خود بادی سویچ که است او جدا است. به این شکل یعنی سویچ یک بادی جدا داره. صحیح است. حالا سویچ چی میکنه؟ سویچ میفهمین سویچ به چی معنی؟ سویچینگ استاد افلس یا شرط به شکل باندې دادم سویچ. بالکل if else پر رقم کار سویچینگ کوي حالتونه لري مختلف. ما را سویچ برش میگم اگر نمبر اینمی نمبر ویریبل چک کو امرای چی مقایسه کو امرای کیس خودت چک کو مقایسه کو. کیس داره سویچ داخل سویچ داریم کیس داریم. داخل بادی سویچ ما کیس یعنی کیس به معنای حالت است. یعنی سویچ میگه که حالت یا قیمت اینمی نمبر چی است با کدام کیس یکسان است. در کیس ما برش میگم اگر 10 است یعنی شما چی میکنین کالن میمانین کالن سمی کالن نه کالن. ببینید سویچ چی میگه آیا قیمت نمبر و قیمت در کیس که نوشته شده یکسان هستن. اگر یکسان هستن چی کو برای ما یک پیام نشان بده system.out.println داخل برای ما میگه this is 10 هر چیز بوده میتونه. صحیح شد. خب یکی شد. اگر میبینه سویچ چی میکنه اینمی قیمت نمبر میگیره مقایسه میکنه با هر کیس خود. اگر در کیس و در نمبر یک قیمت است اینمی رو براتون اجرا میکنه. اگر نه پایین میاد اینجا باز چی میکنیم بریک یا تانست در سی پلس پلس بازو بریک باز سمی کالن میاد بازو کیس بعدی
صحیح است. کیس اگر 20 بود هر چیز بودم میتونم. کالن اگر این نمود بود باز چیکو امیر ما کپی میگیرم کپی اند پیست اینه می پیست صرف پیام تغییر میتیم لایک 20 درست است. باز کار که خلاص شد اینه میره بریک میکنم خلاص درست است. بریک باز کیس بس امو تو میره کیس تعداد کیس معلوم نیست د کیس تعداد معلوم نه داره څومره چې لګوي وی لګوا کیس بریک بیس سیستم. ببینید اینمی خود سویچ است. ما زیاد تشریح میتونم در سی پلس پلس واری است زیاد فرق نداره. ها ببینید ما یک وریبل گرفتیم نمبر ده یک عدد ذخیره کردیم قیمت نمبر چی است ده. سویچ میاد نمبر مقایسه میکنه با هر کیس یعنی قیمت نمبر که در بالا ده است با کدام کیس یکسان است با اولی. اگر اینمو درست اینمی را براتون اکزیکیوت میکنه بعد از او بریک به این معنی پیش نمیره دیگه خلاص. اما چیزی که خواسته بودین او را به دست آوردین خلاص کپ است. باز چی میشه اگر این ده نبود به طور مثال 20 است باز چی میکنه اینمی سویچ نمبر قیمت نمبر امرای کیس چک میکنه اگر ده بود اینمی را اکزیکیوت میکنه اگر ده نبود مستقیم میاد با کیس بعدی را چک میکنه که 20 است باز اینمی را اجرا میکنه باز بریک پیش نمیره. همو تو ده كم دام كيفل استشهاد هذه مثلا كبخية ويا وسلام نبي آخرية كيس يعني تكير موجود ده يعني. آفرین اوس خبر الته ده کزه یو کیس بل کیس یو کیس سره میچ نشو د نمبر دغه قیمت بیا به چیرته زی ډیفالت ته زی. په اف کې خو ایلز درلوده مونږه که جاوا نو او که سی پلس پلس هم نو بیا به ایلز ته په سویچ کې کده د دې نمبر قیمت د دې کې سره یو رقم نه دی د دې سره یو رقم نه دی مطلب دا یو سره یو رقم نه ده بیا خبره چیرته ځي ډیفالت ته ځي مطلب دا عادت زنه پیژنم. کالن بیا کالن وا سیستم ډاٹ آوت ډاٹ پرنٹ الن داخل زو مانشته میکنم invalid نمبر صحیح. خب تعداد کیس خب معلوم نیست زیاد بوده میتونه امیر کاپی بگیرین کاپی همینجا پیست کنین زیاد کیس اینجا اضافه کنین مشکل نیست. کیس بازو ایرا میگم سی به طور مثال سی اگر سی است برای ما میگه 30 آیا کده نشته میکنم ده با کدام کیس یکسان است اینمی را اکزیکیوت میکنه پیش نمیره چرا بریک اجازه نمیده بریک اگر این بود 20 بود باز چی میکنه پایین می اینا چک میکنه درست نیست میا کیس بعدی را چک میکنه 20 است اینمی را اکزیکیوت میکنه بریک. استاد دا بریک بیان نیسی دا څنګه دا شرط صحیح نه ولا ته بریک او طریقه لا بیا او ګوره دا بریک کله اجرا کیږي کدا کیس صحیح شو دغه پرنٹ کوي بیا بریک کیږي که کیس یو رقم نو یو کیس نه ډایرکټ بل کیس ته راځي دا کیس ګوري کدا صحیح وو نو بیا دا ایگزیکیوټ کیږي بیا بریک مخکې نه ځي او کدا صحیح نه مستقیم راځي بل کیس ته دا چک کوي دا ایگزیکیوټ کیږي او کدا هم صحیح نه بیا د څه کیسونه کټول خلاص شول او بیا ته ډیفالت ته راځي. ډیفالت معنی دا چې پاسنی ټول کیسونه غلط دي د ویریبل له قیمت سره یو رقم قیمت نه لري نو مطلب ډیفالت ته وځي لکه په اف کې چې ایلس ته نو د چراغ نه ما پیغام ورکړ چې دا عدد صحیح نه ده زموږ د پروګرام په مطابق نه ده یا موږ سره راجستر نه ده not registered یک عدد نشته کني not registered not registered. استاد سویچ معنا څه ده؟ سویچ لفظي معنا بل څه شی ده سویچینګ لکه بټن موږ سویچ آن اف کوو دا خپل سویچینګ صحیح یا د یو حالت نه بل حالت ته تلل. سویچ څه شی لري کیس لري بیا کیس حالت ته ویل کیږي ان د ویریبل قیمت چې د ویریبل قیمت دا غي د خپل ټول حالتونو سره چک کوي مقایسه کوي چې هر کیس سره یو رقم دا غي په مطابق سټیټمنټ ایگزیکیوټ کوي او کنه بیا بریک کیږي او کنه بیا مخ کیږي کا غلط بیا بل کیس ته ځي که ټول کیسونه چک شول ټول غلط ول بیا ډیفالت ته ځي ډیفالت کې چې هر څه ورته لیکلي بس عمل ته ولاړ شي. صحیح فکر وکړئ یو کمپنۍ ده ستا سیم کارت هم راجستر کړی دی راجستر کړی دی هم راجستر کړی دی هم راجستر شوی کله چې تاسو زنګ وایي کله چې سیستم کې چک شي دا نمبر راجستر ده دا نه ده ډیفالت ته ځي چې ناٹ رجسټرډ. صحیح او اگر یو کیس اول سره چک کوي دوم دریم څلورم سره هر یو چې راجستر شو هغه کیس مطابق پیغام درکړي چې your name is this and your number is registered. صحیح شد. سویچ به ایمان تعداد کیس معلوم نیست زیاد بوده میتونه
آره فرق بین FLs چی است؟ فرقی چیه؟ ولی موقع FLs نیستیمالو. ببینید شما در F یک شرط میمانید اگر یادتان باشنی ما برش میگفتم اگر فیصدی 70 از او بالاتر است تا به کجا؟ تا به 100. یا برش میگفتیم دین روز که ما خواندیم برش میگفتیم اگر فیصدی 60 یا از او بالاتر است تا به کجا میرفت؟ از 60 تا به 69.9. ببینید تمام اعداد خودش میشناخت طول دونه پیجندل شپیتا شره یو دو دری سلور نه بیا یو شپیتا طول دونه پیجندل کنه سویچ دست نشی کوله. سویچ که است رنج نمیشناسه. ها سویچ که است رنج چی میکنه؟ نمیشناسه. یعنی رنج به چی مانا؟ ما برش میگم که این به مانا ها اگر شما ده نشته کنین ده به معنی صرف ده است. این تو گفته نمیتونین از 10 تا به 20 گفته نمیتونین. 50 تا به 60 گفته نمیتونین. هر عدد جدا جدا برش میگین شما که 50 51 52 3 4 59. پوشوی رنج نپیجنی. یو عدد صرف یو عدد پیجنی بس. گوز تاسو خبره کوم زه دایم یو نه تر 15 حاضری نمبر پورې چې کسان دی هغه دی جکش. تاسو پوهیږئ یو نه 15 پورې نسوک یو 2 3 4 15 سویچ سوای سویچ وای د څه وای سویچ وای د ته ماته د څه وای چې یو دیم جکش 2 ځان د 3 ځان د 4 ځان د 15 ځان رنج باندې نه پوهیږي دې زینه تر دې زی پورې دې باندې نه پوهیږي. یو عدد خپل یو عدد پیژني بس لیمټ بس ټاکل او رنج دیتا وای صحیح رنج باندې کار نه کوي. دا مشکل دی سویچ. یو بل پرفارمنس تک وګورو دا کار د پرفارمنس له لحاظ نه د کار اجرا کول لحاظ نه سویچ تیز کار کوي. چې رنج نه پیژني مطلب یو عدد باندې کار کوي تیز کار کوي. صحیح. حالا ما بر یک عدد میتم خواه در مثال 20 میتم چی جواب میاد؟ دومش میانه this is 20. اگر ما برش میگم که 120 کیسه چک میکنه آیا 120 است؟ نیست. در کجا میره؟ در دیفالت میره. صحیح است؟ ایره شما چی کنین رن فایل میبینیم که چی جواب میده. invalid number. درست است؟ invalid number برایتان نشان ده. بیاین یک پروگرام بسازیم. درست؟ سویچ در کجا استفاده میشه؟ خود ما در کجا استفاده میکنم؟ اگر ما یک وبسایت داشته باشیم درست است؟ یک نفر می عکس اپلود میکنه. فکر کنید شما آنلاین تذکره را میگیرین. درست؟ بهتون میگه عکس اپلود کو بالا کن اینجا. عکس شما اپلود میکنین ما 3 نوع عکس اجازه داده میتونیم. فکر کنید کدام نوع عکس را اجازه میتیم؟ یعنی فرمت کدام فرمت باشه. درست؟ پیکچر کی است؟ یا جی پی جی است، پی ان جی است، جی آی اف است. این می 3 نوع عکس هستند. این می 3 نوع عکس را ما اجازه میتیم. بدون از هر کدام که هر چیزی که باشه او را اجازه نمیتیم. ما میتونیم از کیس استفاده کنیم. بیاین یک وریبل بگیریم. درست؟ کدام وریبل میگیریم؟ با نام string pick. اینو میرم میگم. درست است؟ pick. اینو می. و اینجا میگیرم string type. now. کیس همه؟ دوالی. ما برش میگم دینم اینجا با یک قیمت میتم خواه با اینمی پیک یک قیمت میتم. ما میگم پیک مساوی با چی باشه؟ good. صحیح است؟ یا برش میگم best. چی نشته کردم؟ best. بهتر طولو نخواه. good better best دری اغل رو کنه یا نور بندر رسانه کم. این میره ما انتیجر میگیرم. چی میگیرم؟ انتیجر. ما برش میگم که نمبر امو نمبر میگیرم. درست؟ اگر د نمبر یک کسی نوشته کرد د نمبر اگر یک نوشته کرد د تایپ وریبل کدام تایپ ذخیره شوه؟ جی پی جی ذخیره شوه. یعنی نمبر اول که است بخاطر جی پی جی است. درست؟ ما اینجا برای کامنت اضافه میکنم. ببینین یک برای چی است؟ برای جی پی جی است. دو برای چی است؟ پی ان جی است. سه برای چی است؟ جی آی اف است. اگر یک نفر د نمبر قیمت یک نوشته میکنه یک باید د پیک تایپ چی ذخیره شوه؟ د تایپ چی ذخیره میشه؟ جی پی جی باید ذخیره شوه. اگر د نمبر 2 است د تایپ چی ذخیره شوه؟ پی ان جی ذخیره شوه. اگر د نمبر 3 بود
د تایپ چی ذخیره میشه؟ جی آی اف ذخیره میشه. به این معنا در یک وقت یک ذخیره بوده یک ذخیره میتونه که باشه. حال بین یعنی می سوچ میگم که شرط بالای چی میمانی؟ نمبر ویریبل. نمبر تیار نشته شده. ما شما میگم اگر یک بود چی بود؟ اگر یک است شما چی کنین؟ امو تایپ ویریبل بگیرین. تایپ ویریبل مساوی کو بچه دبل کوتیشن جی پی جی داخرم سمیکالن. ببین بسیار آسان است. باز بهتون میگم در نمبر یک نفر میاد یک عدد نشته میکنه. اگر یک نشته کرد در تایپ ویریبل چی ذخیره میشه؟ جی پی جی ذخیره میشه. چرا که یک نشته شد در نمبر در بالا. با این همی کیس نه بریک ور کړه تر بلکې ما له دې څه ونکوم مثلا او کې هم ډایرکټ ونیول ایکس مثلا د ټایپ شکل انده څه پاتنه نه اوس زمون پروګرام بدل شو کنه صحیح ده. ګوره تاسو یې سافټویر جوړ کړی او کس راځي ما ټول ته ویلي دي که جی پی جی کس واړه یو بلی کوي تر څو په اکس ټایپ کې څه ذخیره شي جی پی جی درته ذخیره شي او که پی ان جی واړی دوه انتخاب کوي چې ټایپ کې پی ان جی ذخیره شي او که جی آی اف واړی درې انتخاب کوي چې په ټایپ کې جی آی اف ذخیره شي. ذخیره کېدل په ټایپ کې د جی پی جی پی ان جی او جی آی اف ته چا پورې تړلي؟ عدد پورې تړلي. اوس زه راغلم ما په دې نمبر ویریبل کې څو لیکل؟ یو. نو د ټایپ ویریبل خالی ده. زه سویچ سره مقایسه کوم ورته په نمبر کې وګوره آیا یو لیکل شوی؟ هو. ټایپ راونیسه څه شی ورته ذخیره کا؟ جی پی جی ذخیره کا ورکړي. که یو نه و دوه که دوه شول بیا څه وکړه؟ بیا راشه دلته دوه دي که نه بیا دوه کې څه وکړه؟ په ټایپ کې څو ذخیره شي باید؟ آفرین پی ان جی ذخیره شي. ګوره یا به دا ذخیره کېږي یا به دا یو وخت یو کیس چک کېږي که نه ښه دلته راشئ او که چېرته درې ول بیا څه ذخیره کا؟ په ټایپ کې څه ذخیره کا؟ جی آی اف ذخیره کا. ویری ګډ از اکول ټو جی آی اف اخر کې سیمیکولن. دیټس اټ. اوس یوزر پورې ده چې یو لیکي دوه لیکي درې لیکي هر یو چی لیکي. پروگرام شد نه در بالا میاد یک یوزر در رن تایم یا دیزاین ور یک عدد نشته میکنه سه چی جواب میاد؟ جی آی اف. چرا میاد؟ چرا که قیمت نمبر سویچ مقایسه کرد به هر کیس بایی هم یکسان نیست بایی هم یکسان نیست بایی یکسان هستند در تایپ جی آی اف ذخیره میشه. صحیح؟ نفهمیدی پروگرام بسیار یک پروگرام کوچک و بسیار مهم پروگرام است با معنا و یک پروگرام نشته کردین چون درست؟ آره معلوم نیست چی نشته میشه. اگر بدون یک دو سه چار نشته شد برای چار ما کدام کیس داریم کدام نو کدام تایپ اکس داریم نه خیر در کجا میره؟ در invalid. در invalid برش میگم در این نمیجا که invalid picture type ده و غیر قانونی یعنی صحیح نداره در تایپ انتخاب کرد. اون در سلور لپاره کم تایپ نداره. ستاسو کله ټایپ یې څه ډول نه کوڅه ټایپ چې ورنه کې صرف پیغام پرنټ کایم صحیح ده چې تاسو څه انتخاب کړی جی آی اف ته انتخاب کړی this is GIF دسی ولیکه په موږ ډیر ښه پروګرام لیکلی راخه دسی یو کانکټینیټ کا ولیکه ټایپ کې څه ذخیره شوی جی آی اف نو this is GIF دسی ولیکه کوم یو نه خوشته لکه ګوره که دلته زه ډیکلیر نه کړم او بیا خو ټایپ ایسته که ته دا ذخیره کول نه غواړې دا ایسته که دا یو ګوره داسې ده ښه که زه دا کمنټ کې ونیسم دا ډیکلیر خو نه شو که نه چې ډیکلیر نه شو انیشیلایز کېږي نه بیا یا تمام مشخص کړی معرفي کړی مې ده هلته صحیح ده یعنی ټایپ یو ویریبل ده خو خالی ده دغه قیمت کله ورکوم چې کله دا کیس صحیح شو نو ټایپ کې جی پی جی ذخیره کیږي تر څو پرنټ هم شي بیا صحیح ډایرکټ هم د لیکل شي اس ټایپ ملي کا کنه واړې ختمې کا دام ختم کا که یو لیکي صرف دومره دی راته وایي چې دا کوم یو اکستای جی پی جی ده بس this is JPG picture پیغام دی صحیح دلته بیا ولیکه دام ختم کا بیا چې ولیکه this is PNG picture دام ختم کا ځکه دا ټایپ خوشته نه ویږي اوس صحیح دا ټایپ هم ختم کا ورته ولیکه چې this is
GIF picture. صحیح نه انیشلایزیشن ځکه ما وکړو که موږ یو ریل سافټویر ته وګورو کیدای شي همداسې کار وکړي. صحیح ده. راځي رن فایل. خب در بالا چی است؟ 4 است. آیا کدام کیس است بریزی؟ نیست نه. اگر 3 باشه باز چی میاد؟ This is GIF picture. بیاین run file. This is GIF pic. درست است. اگر ما بیایم در بالا و نشته کنم برش یک نشته کنم باز چی میاد؟ اول میانه کدام تایپ نشان میده؟ JPG را نشان میده. JPG. اگر ذخیره میکنین بسیار خوب میامد. او طرح مقدمه تانی مشکل نیست. پیام نہیں بلکہ قیمت ویریبل ورما چه کنه پرینت کنه خلاص. سیس دلتان هر نوعی کار میکنین مشکل نیست. یعنی مو تو اگر میکنین کس کی نمیره خوش داره بایی خوبم است باید شما چه کنین؟ ها؟ بس مونږ نه وختل تاسو دسه وختل چې ډایرکټ پیغام راته وخی ذخیره کول دیونه شي که ذخیره کول مونږ ولې کوو پوهیږئ که سبا تاسو ډیټابیس ته ولېږئ دا ویریبل کله چې ډیټابیس ته قیمت لیږي که نه نو ته داسې ساده قیمت نه لیږي ویریبل کې به ذخیره کوي بیا به یې لیږي. صحیح ده. ویریبل کې به ذخیره کېږي بیا به لیږي. مشکل نشته بیا هم سټرینګ ټایپ ده سټرینګ به واخلي. صحیح. اصل کې مونږ د عکس خپل عکس چې د دې لینک ادرس یې ذخیره کوو. اصل کې که په ډیټابیس ته وګورو عکس په دوه رقمه ذخیره کړي. یو باینري سره چې خپل عکس صفر یو شکل کې ډیټابیس کې ذخیره شي او یا ته ورته ډیټابیس کې صرف لینک ذخیره کړه دغه ځکه عکس ته د لینک ذخیره کړه ادرس یې ذخیره کړه بدون اومیشن ها عکس به شکل باینری به شکل ادرس URL ذخیره میشه. خب اینم یک پیام بود. درست است. یک پروگرامی کوچک بود. ببین ما یک ویریبل گرفتیم نمبر در اینجا یک نفر میاد نمبر را داخل میکنه 1 2 3 هر عدد که باشه. اگر یک داخل شد در اینجا با چی میشه؟ با این کیس یکسان است. در تایپ ویریبل که در بالا معرفی شده در او چی ذخیره میشه؟ JPG ذخیره میشه و پیام برای ما پرینت میکنه. خب پیام در اینجا درست نیست. شما پیام خودتان نوشته کنید this is در اینجا کانکتینیت کنین خود تایپ که داخل از JPG است چی میاد؟ JPG لیکن پیش از او this is JPG میاد. خود تایپ چی است؟ JPG. یعنی اون قیمت برای ما پرینت میکنه JPG میاد this is JPG. صحیح است؟ خب اگر دو بود باز چی میکنه؟ باز از اینجا میاد برش میگه که کانکتینیت کو امرای تایپ باز چی نوشته میشه؟ this is the type در بالا چی است؟ PNG میشه this is PNG. درست؟ نه دا دلته هدف د دې جمع نه مطلب جمع کوم یو ځای کو سری خوي کانکتینیشن اجرا میکنیم اینجا. درست. اگر سه بود د تایپ چیز ذخیره میشه GIF قیمت تایپ چی است؟ GIF است. امر پیام برای ما نشان میده this is GIF. اگر بدون از یک دو سه عدد بودن در کجا میره؟ در دیفالت میره و تان میگه invalid type. آلی رن فایل کنین invalid type است نه. اگر ما بیایم در اینجا برش میگم که یک عدد درست نشته کنین یعنی اینجا ما برش میگم 2 اگر 2 باشه چی جواب میاله؟ PNG. This is PNG. Run file. This is PNG. پوشور وانه ما بسیار آهسته سلو روان هستیم. فهمیدین؟ کوشش کنین ایده‌ای اگر سوال دارین سوال کنین. اگر کوشش کنین یک دیگه پروگرام رو بسازین برای خودتان. درست است؟ برایتان ما یک پروگرام میتونم. درست؟ شما کوشش کنین او را بسازین. یک کاراکتر ما نشته میکنم. چی نشته میکنم؟ کاراکتر. یک عدد نشته میکنم 50. بازو علامت نشته میکنم لایک منفی. بازو عدد بعدی را نشته میکنم. اگر علامت چی بود؟ منفی بود منفی کنه از 50 44 برای ما نشانم بده. صحیح است؟ اگر علامت بر چی دادم؟ جمع میکنه. اگر تقسیم بود تقسیم. اگر ضرب بود ضرب کنه. صحیح است؟ چند ویریبل کار دارین؟ 3. یک نمبر 1 یا ویلیو 1 که انتیجر است یا فلوت است. انتیجر. بازو کاراکتر علامت ذخیره میکنه. یک کاراکتر هم میگیره 4. بازو انتیجر یا فلوت بعدی که عدد 2 ذخیره میکنه.
شما مین با اساس کرکترتان بطور مثال شما 4 OPR نشته کردین. OPR اگر OPR چی بود؟ سینگل کوتیشن داخل از اون منفی بود، باز چی میکنه؟ سیستم دات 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 پرنتل چرا نشان بده؟ 50 منفی 44. برای یک وریبل بگیریم بطور مثال وریبل A است، وریبل B است، از A منفی کنه B را باز. صحیح است؟ سیستم دات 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 پرنتل. صحیح است؟ اگر در اینجا چی بود؟ علامت اگر علامت جمع بود باز چی میکنه؟ با یک کس نشته میشه در اینجا اگر علامت چی بود؟ جمع بود باز چی کو؟ A جمع B. صحیح است؟ باز پایین من باز در اینجا میمانید اما تو ضرب تقسیم هم اجرا میکنه. اگر بدون منفی ضرب تقسیم دیگه کدام آپریتری بود برش نوشته شود invalid operator. پوش میدم از اگر ما خستم یا پروگرام به ولی کن صحیح ده کنیش لیکله بیا بدل دولی کو